دومانلی داغلارین باشیندا دوردون، او شیرین سسینله زنگوله ووردون. وطن نغمه‌سینی ائله اوخودون، گؤزلردن یاش سوزدو، لیسانا دؤندو، لیسانا دؤندو. دیللر ازبری‌سن عزیز خدایار، روحون گؤیلرده‌دیر، الله اولسون یار. سنسیز گله‌جکدیر بو ایلکی باهار، سن ده اورکلرده باهارا دؤندون، داستانا دؤندون. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه وطن یاخشیدیر تصنیفی یا مشهور اولان خدایار تصنیفی‌نین آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز ر کؤکودور. ر شورو یئریندن نت‌نویسی ائله‌میشم. کؤکوموز تیونرده آلت سیملر و اورتا سیملر بو حالتده‌دیر. اوست سیملریمیزین کؤکو ر شورو یئرینده اولدوغو ماهنیلار کیمی بو ماهنیدا دا سی بمل پرده‌سی ایشله‌نه‌جک سی عوضینه. بیر یئرده فقط سی بکارا دیه‌جه‌ییک. بقیه‌سی سی بملدور. بیر ده می بمل ایشله‌نه‌جک. بقیه پرده‌لر اؤز یئرینده‌دیر. اول بؤلومون چالغیسینی چالیم، باشلایاق آموزشه. بو چالغیسی ایدی، باشلایاق آموزشیمیزه. ریتمیمیز بو هاوادا 2-4-دور. یعنی هر میزاندا ایکی قدم اولمالیدیر. اول میزانیمیز بو حالتده‌دیر. سکوتلا باشلاییر، ائلیه بیلریک سکوتون یئرینه اورتا سیمه بیر راست مضراب ووراق. اس. ادامه‌ده دودا ایکی دنه راست چپ مضراب ووراق. پس اولدو اس، دو، دو، بر وزن تام تارا بیر قدم اولور. اس، دو، دو. ادامه‌ده اوچومونجو بارماغی می بملا قویوروق، راست مضراب. ایکیمینجی بارماقلا ر پرده‌سینده راست مضراب. پس می بمل‌لا ر ده بیر قدم اولور. می، ر. کل میزانی آرام چالیرام، بو حالتده اولدو. اس، دو، دو، می، ر. کی سریعلشه گرک بو حالته یئتیرک. اس، دو، دو، می، ر. میزان بعدی چالغیسی بو حالتده‌دیر. دؤرد دنه راست مضرابدیر. پرده‌لری بیر-بیر چیخیریق اوسته. اول مضراب دودادیر. چیخیریق اوسته سی بمل، لا، سل. پس بو دؤرد مضراب دا ایکی قدم اولور. بیر میزان دو، سی، لا، سل. بو حالتده آرامی، بیر ذره سریع. دو، سی، لا، سل. ایکی میزانی آهسته حالتده چالساق، بو جور اولدو بورا کیمین. آرام سولفژی اولور. اس، دو، دو، می، ر، دو، سی، لا، سل. بو حالتده اولور کی، سریعلشه گرک بو حالته یئتیرک. اس، دو، دو، می، ر، دو، سی، لا، سل. ادامه‌ده ایکی میزان بعدی‌یه کئچیریک. بو ایکی میزان دا عینی بو اول ایکی میزانا تایدی. منتها بیر پرده بمدن باشلاییریق، عینی حرکتدیر بو حالتده.